سندھ ءِ وزیر تعلیم سید سردار علی شاہ ءِ پرمان ءِ سرا یک ہاسیں دیوانے جم دارگ بوتگ۔ زانگ بہ بیت کہ دیوان ءَ اسکول ءِ وانوکیں چکانی پت ءُ ماتانی بازیں شکایت ءِ سبب ءَ جم دارگ بوتگ۔ گوشگ بیت کہ ڈائریکٹریٹ ءَ پرائیویٹ اسکولانی سروکانی ہمراہ مروچی اسکاؤٹ ہیڈکوارٹر ءَ اے ہاسیں دیوان جم داشتگ ءُ اے سمپوزیم دیوان ءِ تہا میٹرو پولیس ءُ اسکول ءِ سربراہ ءُ نمائندہ ہم بہر زرتگ۔ گوشگ بیت کہ اے اسکولانی تہا بیکن ہاؤس اسکول، سٹی اسکول، ایسٹیزن فاؤنڈیشن اسکول، کراچی پبلک اسکول، عثمان پبلک اسکول، PECH اسکول، دی ایجوکیٹرز اسکول، لیڈی برڈ گرامر ءُ اے دگہ پرائیویٹ اسکولانی سروکاں بہر زرتگ۔ اے درگت ءَ ایڈیشنل ڈائریکٹر رجسٹریشن رفیع جاوید ءَ دیوان ءَ تران کتگ ءُ گیش قائم مقام ڈائریکٹر جنرل محمد افضال ءَ سمپوزیم دیوان ءَ تران کت ءُ گوشتگ کہ وتی تحریری تجاوز ءَ داں ڈائریکٹریٹ ءَ جمع بہ کن ئے، دانکہ ادارہانی تہا ہچ قسمیں ناخوشگواریں واقعہ پیش مئیت۔ وش نیوز، کراچی۔